besuchen besuchen يزور besuchen يزور. إذن ماذا عندنا؟ Ich besuche dein Land. أنا أزور بلدك. land معناها البلد. وفي بعض الأحيان تأتي land بمعنى المحل. إذن فلننتبه تفهم من سياق الجملة. Ich besuche dein Land. أنا أزور بلدك. إذن das Land اسم محايد وبالتالي لا يقع تغيير. Ich besuche meine Family. أنا أزور عائلتي، والعائلة هو اسم مؤنث. إذن نقول ich besuche meine Family. يعني meine تابعة إلى eine عادية تبقى. إذن ich besuche meine Family. أنا أزور عائلتي، لا يقع تغيير. Ich besuche meinen Vater. Ich besuche meinen Vater. نعم أنا أزور أبي، وأبي اسم مذكر der Vater. إذن يتحول الاسم مذكر في الأكوزاتيف مباشرة إلى der den einen. إذن تصبح ich besuche meinen بكل بساطة. ich besuche meinen Vater. أنا أزور أبي. ما معنى treffen؟ treffen ما معناه يلتقي. einladen يدعو، besuchen يزور. إذن treffen يلتقي. أرأيتم أصدقائي صديقاتي أتيت بالأفعال المرتبة بهذا الشكل كي يسهل عليكم فهمها وحفظها أيضا. Ich treffe meinen Freunden. أنا أدعو صديقتي. لاحظوا Freund هو صديق، صديقة Freundin en. أوكي. Ich treffe meine Freundin. أنا ألتقي صديقتي. لم يقع تغيير لأن دي Freundin اسم مؤنث. Ich treffe meinen Bruder. أنا ألتقي أخي. der Bruder اسم مذكر، الأخ. معنى Bruder هو الأخ، أكيد تعرفونها. der Bruder. إذن ich treffe meinen Bruder. أنا ألتقي أخي. حسن جدا. schreiben يكتب. رأيناها كثيرا. يكتب schreiben. Ich schreibe das Wort. أنا أكتب الكلمة. das Wort إذن اسم محايد، لا يقع تغيير. Ich schreibe eine E-Mail. أنا أكتب إيميل، لم يقع تغيير لأن دي إيميل ماذا؟ اسم مؤنث. Ich schreibe der Text. خطأ، وليس ich schreibe der Text، ولكن ich schreibe den n في الآخر. ich schreibe den Text. أتقصد في بعض الأحيان أقولها بشكل خاطئ كي أرى هل انتبهتم أم لا. ich schreibe den Text. لماذا؟ لأن der Text هو اسم مذكر. der تتحول مباشرة إلى den. ich schreibe den Text. أنا أكتب النص. schreiben مباشرة أكيد سأقول lesen. schreiben يكتب، lesen يقرأ. سهل حفظ هذه الأفعال. ich lese mein Buch. أنا أقرأ كتابي. das Buch اسم محايد، إذا لا يقع تغيير. ich lese mein Buch. ich lese meinen Text. نعم يقع تغيير لأن der Text اسم مذكر، وبالتالي ich lese meinen Text. أنا أقرأ نصي. تحولت من mein إلى meinen. schreiben يكتب، lesen يقرأ، malen ما معناها؟ يرسم. نعم يرسم. إذن ich male مثلا ich male mein Kind. أنا أرسم ولدي. das Kind إذن لا يقع تغيير. fragen. إذن
schreiben يكتب lesen يقرأ malen يرسم وأخيرا fragen يسأل. ich frage das Kind أنا أسأل الطفل لم يقع تغيير. ich frage meinen Ärztin ما معنى Ärztin؟ طبيبة. إذا فلننتبه لاحظوا معي der Arzt هو الطبيب وتكتب der Arzt Arzt A R C T ولكن عندما نقول طبيبة تتحول Arzt إلى Ärztin Ärztin A umlaut R C T I N. ich frage meine Ärztin أنا أسأل طبيبتي. طبيبة اسم مؤنث إذا لم يقع تغيير على mein. ich frage ماذا؟ mein Lehrer. أنا أسأل أستاذي. نعم der Lehrer ما هو اسم مذكر. حسن جدا. إذا تتحول der إلى den وأين ماذا تتحول إلى einen. حسن جدا. ich frage meinen Lehrer أنا أسأل أستاذي. sehen أرى. حسن جدا. ich sehe das Foto أنا أرى الصورة. das Foto اسم حي إذا لا يقع أي تغيير. ich sehe das Foto. ich sehe die Anzeige. ماذا؟ أنا أرى إعلان. حسن جدا. die Anzeige لا يقع عليه تغيير لأن الاسم مؤنث. ich sehe der Film. der Film فلننتبه der Film اسم مذكر وذهن فعل من الأفعال الأكوزاتيف. مباشرة الذهن ماذا؟ den n في الآخر. الذهن den Film أنا أرى الفيلم. der تتحول إلى den. حسن جدا لقد فهمتموها. der تتحول إلى den. دائما راجعوا معي أثناء شرحي لكم. der تتحول إلى den. ein تتحول إلى einen. مباشرة يجب أن نحفظها جيدا ولا نخاف من هذه الأفعال.